قالت: اعتم رسول الله صلى الله عليه وسلم ليلة بالعشاء۔ یک برے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم عشاء نماز خاطر سک تہار کرت، جا پیدا تا کہ تہاری شری مان شانت و وقت و فرصت گوشے باز دیما شو۔ و اے ہما وقتیگی کہ مردمانی تعداد باز نہ ات۔ مسلمانانی تعداد و نماز وانوکانی تعداد سک باز نہ ات۔ وذلك قبل أن يفشو الإسلام۔ اے چہ اسلام ءِ تالان بوگ و جہانی بوگ ءَ پیسر ءِ خبرے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمینکہ جاپ دا کہ فلم يخرج حتى قال عمر: نام النساء والصبيان۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاخیر فرمائے، تما اندازی کہ سیدنا عمر رضی اللہ عنہ آواز دات کہ واجہ، زالبول و شیرمچیں چک بیچارگ واب کپتاں، نماز انتظار۔ سٹ و کپ بوتہ زالبولانی تمام روچا گوں وتی لوگا و گوں چکا و گوں آپا و گوں نکان و ڈباہ لوگیگان و گوں حیوان و دلوتے کہ بوتگش آ زمانگے ہستی تہا۔ و عام طور میں شمئے امت مسلمہ تہا اے چیز رائج ہیں کہ ہمینکہ کہ مردین ڈنا کار کا، بلکہ دو ہمینکہ زالبول لوگ تہا کار کا۔ ساہگ چیرا البتہ۔ اے ہم یک عزتی کہ چہ اللہ طرف اے امت رستا۔ اے نہ گوشی کہ جنین و مردین کوپگ پہ کوپگ کار کن، نہ، دا کوپگا کار، ہر کسا را ہمائی جاہ سرا کار بگر۔ اے لوگی آباد کن، آ ڈنی آباد کن۔ اتہا یک دنیائی پہازی، اولاد و مال و عزت و آبرو، ادریں گوں زالبول آئیں۔ خیر، حضرت عمر رضی اللہ عنہ عرض کو کہ یا رسول اللہ، نام النساء والصبيان، زالبول و چک و در واب کپتاں، یعنی شما انگہ نماز نہ وانتا۔ فخرج، گپ فضیلت ات نا عشاء نماز، باب فضل العشاء۔ فخرج، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گڑا درات پہ نماز، بلے چہ نماز پیسر، فقال لأهل المسجد، مسجد تہا نماز وداری آنار جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ گوش دارے، ما ينتظرها أحد من أهل الأرض غيركم۔ شما کہ ادا نشتگت اللہ لوگ تہا و نماز وداری ہے، چہ شما بغیر اے دمانہ روی زمین سرا دگہ کسے نہیں کہ پہ نماز خاطر انتظار بہ۔